1 1 1. ربي اختي، عندي تليفون نحب نصلحه. اتفضل خوي. تفضل. معلش بنعقمه. معلش. بسمع هذا شكله مسكر من الشحن. ها؟ بس شوية نشحنهولك باش نشوف شو مشكلته. باهي. باهي. مرات يطلع من الشحن ولا البطارية. لا. تقدر عادي تدير دوره في باهي، المحل. باهي. تفرج. الو، ايه كيف نزلت جديد انا التطبيق. ايه انت فاهم التطبيق هذا لشن يصلح ولا؟ المهم اسمع، هو لشن دايرينه؟ للحالات اللي عندهم الكورونا. باهي، لما تبدا حاله قريبه منك يعطيك هون، يعطيك اشارة هو، فهمت؟ فانت تبعد، تخلي مسافة بينك وبينه ولا تطلع من المكان بكل. ربي اختي سامحني. تفضل. نسألك شنو التطبيق نتاع الكورونا اللي تحكي فيه؟ كنت نسمع فيك، سامحني ها. لا عادي، معلش، غير هذا واحد زبون كان يكلم فيا. هاي. هذا تطبيق جديد مدايرينه، فهمت؟ هاي. ينزل على التليفون. هاي. توا كانت تبي ننزله لك على تليفونك راه. هاي. عادي. هذا مثلا لما تكون انت في مكان زي توا، في محل، اي مكان، المهم لما يكون حد جنبك عنده حالة الكوفيد هذا 19، أول ما تبان عنده الحالة يطلع لك على تليفونك، لازم تاخذ بعضك وتطلع من المكان هذاك. بقى كيف يطلع في التليفون؟ كيف التليفون يعرف ان الشخص عنده؟ هو تطبيق عادي زي باقي التطبيقات، باهي، زي Google Maps مثلا، لما يعطيك الخريطة ويقول لك مثلا الشارع هذا فيه زحمة من غير ما تخش له هيك، هذا نفس الشيء. باهي، لو الشخص أعراض ولا لا؟ ايه، لو شخص عنده اعراض ولا حاجة يقول لك مثلا الشخص هذا، في شخص قريب عنده مثلا الاعراض هذه. اول ما يجيك الاشعار يشعل بالاحمر معناها في شخص قريب منك، ويعطيك قداش قريب منك، باهي، ويقول لك انتبه، فتبعد انت من المكان وتطلع منه. السلام عليكم. سلام. اختي بالله نقاش عندكم power bank؟ OK، power bank، بس معلش، بس ترجع لي العشيه، العشية يكون عندي. نرجع لك العشية. باهي. توا شفت هذا الولد اللي خش توا ما عنده شيء، كان عنده حجره وبنت لنا في التليفون. جرب بروحك عاد، تعال هيك بس شوية، ايوه نكمل مع الراجل وبعدين تفضل. باهي. Warning. Warning. يشتغل الواحد يشعل، جاني اشعار، جاني اشعار توا، قلت لك استنى بس نتاكد منه. Warning. Warning. اسمع، جاني اشعار، هو جاني اشعار. Warning. Warning. بخليك غادي شوية، بس وقف لي في المربع اللي غادية، معلش ولا اطلع برا، استنى انا برا. برا عندي سخانه. سخانة شنو؟ شنو عندك؟ سخانة ايش معناها؟ عندك حرارة؟ انا عندي شوي حرارة. وشن تاني عندك؟ عندي شوي كحام. بقى معلش، بس خليك غادي شوية لو سمحت. Warning. يا ودي غير تعال انت، تعال. قاعد يشعل احمر. يا شباب حاول حاول هيك شوية، التطبيق اعطاني انذار احمر، هي ولعت حمراء. لو سمحت بس ما تمسش والنبي لو سمحت، كان بتحط عليها يديك شريها. باهي. OK، تفرج بعينك بس، خلي مسافة بينك وبين الناس شوية، بس خليك غادي. لاباس خليك غادي مخك يا معلم. شوية. لاباس مخك بالنفر يدخل بالنفر. اخوي تعال هيك شوية، ما تقرباش، تعال هيك شوية. اسمع اسمع، خليك غادي شوية، معلش، غادي غادي شوية. يا معلم. يا ودي معاش متر زادوا فيها، معاش متر. اسمع كلام اخرى. انت كل شيء زاد، قالت المسافة ما زادتش. بقى خليك غادي. Warning. يا معلش تقف برا. Warning. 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 اسمع، على طول شعلة حمراء ما بتش تطفى، معناها هو. Warning. هذا هو الاعراض عنده. يا لو سمحت معلش تقف برا، خليك برا نكمل مع الناس، ما عادش تكحلي هنا في المحل، اقف برا. به اسمع، غير اسمعني. Warning. بينفجر التليفون، what. يعني لازم معناتها ديما يبدا محلول معناتها التطبيق معناتها. ايوه ديما مفتوح، ديما مفتوح، لازم. ايه اول ما تطلع للشارع ديما فاتحة، فهمت؟ ما تسكرش، حتى النت ما تسكرش، ان هو يشتغل بالنت. Warning. اسمع اسمع، تشعل حمراء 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 توا حمراء. معناتها فما اعراض. تشعل حمراء، لا حول ولا قوة الا بالله. Warning. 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 اسمع تعال اهو طلع، هاي تعال. بالله شوفها مازال تشعل حمراء توا. توا خضرة، ما في شيء، لما خشيت انت بدك خضرة. Warning. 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 عاود رجع. لا حول ولا قوة الا بالله. اسمع تليفونك يشعل راه. Warning. يشعل كي دخلت انا توا وحدي يشعل باللحظة. Warning. شنو هي؟ نطلع. شنو هي؟ خيرك طربقت علينا التطبيق كله، علاش هيك؟ علاش طربقته؟ تليفون يا اختي، عايش اختي نحب تليفون، عايش اختي تليفون، عايش اختي اعطيني تليفون. تليفونك اللي تطربق. تليفوني. باني شن قلت لك؟ غير شوية معلش بس المسافة. اسمع انا شن قلت لك؟ انا شن قلت لك؟ مش قلت لك بعدين انت مش بتشري تليفون جديد؟ لا اموري هذه، عندي في حاجات خاصة التليفون هذا. باش المشكلة مشيت تليفون عادي. تليفون مسح لي التطبيق ورجع لي تليفوني. انتباه توا ما اهم التطبيق اللي بيحميك ولا التليفون؟ يا ودي راهو حياتك، راهو انقذ لك حياتك التليفون. لا ما نقديش لحياتي لا شيء، ربي يقدر حاجة، اعطيني تليفوني بس. يا ودي غير اسمع خيرك. تليفون ولا صفتي تليفون بالله. لا لا في باه حاجات توا يعني الحق علي انا اللي مدايرت لكم بالمجان درتهولكم. نفسها جاي. Warning. Warning. يا ودي مش قلت لك اطلع، اطلع من المحل، اطلع اطلع لي من المحل، اطلع. اختي سايمه نفهم نحب تليفون. انا نزلت لك فيه التطبيق في مصلحة، اسمعني ما دام التليفون اهم من حياتك ترى نعطيك تليفون من ايه عندي. اعطيني ما يصيرش. خلاص اعطيني التليفون. خذ التليفون هو. انقذ لك حياتك، شكلك عندك الكورونا. شنو ترجع لك مش تليفون؟ تليفونك تفجر وهو يقرب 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 لين تفجر التليفون. قد التليفون يا اخي فرقاتي normal. يا ودي انا شو مدخلني؟ شنو مدخلني مد لك التليفون اللي كنت باش تصلح؟ انا مدايرته في مصلحتك باش ينقذ لك حياتك التطبيق. يا ريت ينقذ لي حياتي التطبيق، معناتها ينقذ لي حاول حياتي شوية. التطبيق، نقعد انا توا غير من غير ابعد شوية تليفون. لو سمحت، غير بس شوية بس. ايوه ما تمسليش هي الوحدة ما نتاعك. عنديش الاعراض من قبلك تسعة خلق. ما كنت بحداه توا عاد ما نعرفش لا عندك عامل الاعراض لك ولا ما مام، عامل عندك. لك مام. معناتها انا كي انا هبط التطبيق معناتها نبدا انا ندور في الشارع، ندور في الشارع يبداو عباد ما عندي. لا، ما هو بينبهك، هو بينبهك. التليفون عندي معناها. فجر التليفون. خذ التليفون. لا التليفون بعته لك بعد الفطور. مفطور مفطور الفطور بعد الفطور في ال 218 في الكاميرا الخفية. ايه وين تليفوني؟ لا مش التليفون. هي الكاميرا، هي الكاميرا، هي الكاميرا الخفية، انا كاميرا خفية. هي الكاميرا الخفية. كنت معانا كاميرا خفية.